عينك تشهد غير. ويا السلام عليكم، ردوا لنا هذا السلام. والله السلام كلش واجب واحترام. ويا اليوم نجيكم بعدالة بيني وبين طيز ابن الطيز كافر الحلبي. بس نرجع العدالة كس اخت الشاد. ويجيكم لأساس الموضوع، لأنه هذا ابن قحبة ما يعترف بخضوعه ويجيب حكم ابن قحبة زاد أكثر منه. نفوت فوت على جروب أحداث كوكل، اتفقنا الشاد. طبعا طلب لعيون تلميذ أبراد الشرقية الساعة 9. إيه حلو، تمام، ما دخلنا بهذا. على طول مو متفقين الساعة 9 حكمه موجود. مؤسسة أسد العراق الإسلامية المنتجة. ويا نتفق الساعة 9 وأساس نجي ننشد، حكمه ما يجي، نستنى للساعة تقريبا 9:14، أكثر من ربع ساعة. حكم يدب قانون، استمر الأبطال. شملت ما يقارب 15 مايك، شملت 15 مايك. قال لي حكم يكسر، كسرت، اجا جحش ما اعترف بالخضوع. حكى ايميله موجود، هو بالاصل ما كان موجود حتى، هو تاخر على الشد. هاي اول عداله. نجي خيوط، اتفقنا نرجع نعيد الشد يوم السبت بعد اسبوع كامل، قلت له تمام. وطبعا الشد انعاد لعيون فلتان درعا، قائد الكل في الاي اف 516، قلنا اما بها مشكله نعيد لعيون الزلمه. اتفقنا اليوم الساعة 9 للساعة 10 ما اجى زلمة، 10 وشوي. عدوان طلعت الشيب، عدوان طلعت الشيب، حب الصدر دهن ويظل برقبتي صدرانه صدرانه. حكمه زاد طيز بن طيز ابن القحبة، ما يعرف يحكم، ماله برب التحكيم، بده يحط له من عنده قانون انه يشد على صدرية، هذا يكون خاضع. مثل حكم اخوات قحبة هم الاثنين. جينا بلشنا الشد، لسه ما بلشنا الشد اجوا اخوات القحبة صاروا يدقوا لي، قلنا تمام، خبرنا الحكم، بلش شمرنا اول مايك، شمرت ثاني مايك، شمرت ثالث مايك، رابع مايك، خامس مايك، قال اقطع، طار رقم الخصم. وين طار رقم الخصم؟ دخلنا ماله برب الشد طيازة، مروا لعند هذا حكمه، يقول له مالي بالشد ابن القحبة يسب، وزاد ابن القحابة وين الجروب سخت اهله. الإخراج والهندسة الصوتية قيصر الغراوي، قيصر الغراوي، وحيدر الغراوي، حيدر الغراوي. العدالة مغرب العدالة باشر لقسم جماعة الباع وصاب كس خواتكم حباب عيري يسب مشاهدين زاد ابن القحبة ماله برب المجال ولا له برب الشد ولا له برب أي شيء. نجي خير حكمي ما صوت يثمر بصمة خضوعه. يبنطقها بسلام على من رد هذا السلام، ورد السلام كلش واجب واحترام، وتحياتي للشواديد والحكام طبعا، والشاكيد الكاظلكم المايك عمكم الزعيم التارك والمعتزل الكردي مجرم النسخة الأصلية حفيد أبو عدي يعني حفيد صدام، الكلف البيك وما الدقة من الخلف والأمام، تراني القائد المقدام يبقى الله. طبعا يا بعد عمري نحضر لكم خوش عدالة ما بين الأبطال ولد الأبطال، ما بين البطل ابن البطل أزعر السوري، ما بين البطل ابن البطل بطل كافر الحلبي. طبعا يا بعد عمري يجيكم خضوع كافر الحلبي، السبب الأول يطفر من الشد، السبب الثاني يعمل إنه طابب رقمه، تمام يا بعد عمري. السبب الثالث وحكم كافر الحلبي يسب الشادود ويسب اللي بالجروب بالأجمع، ويشيل اشراف عن الجميع. تمام يا بعد عمري، وهذا خضوع عام، واثنينكم ما قصرتم بالله، استمروا ابطال 60. يلا يا بعد ايريسي، تشاو. بويا ونقول طب خضوع خاب ابن هالقحبة زاد خضوع حكم وأعرب كسخت أهله، هذا يسب مشاهدين وحكام. والآخر أبويا يقول السلام عليكم، استمر بأبطال أحداث كوكيل، باي.